سئیں میرا، اڳلا ویلھا کوئی پیار پریت دا ویلھا ہئی۔ سونہہ سندک نال نبھاوݨ دا ݙا کوئی انہاں لوکاں کول سکھے۔ او لجپال لوک ہن، نفع نقصان کول اچے، یاریاں پال، چودھاروں سوہݨے، آپ گھاٹے جھل، زبان تے ڳل پئی دی لاج پلیندے ہن۔ ایہے شادیاں دے اتے جو مہمان آون ہا، ہتھ، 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 ہتھ۔ جݙاں ڳنڈھی ٻدھیجن ہا تے مہمان ڈھکن پوون ہا۔ ابھا، لما، ݙکھݨ، قطب، چوڳوٹھ دے سکے، سوڑے، سندک، ساتھ کٹھی ہووے ہا۔ پچھے رل تے ایں شادی آلے میل کوں سہاون ہا۔ لوکاں دے جی پریت دے سانگے وی پرے پرے تئیں ہن۔ ساݙے ہک پاند دے سکے دی ساݙے علاقے زمین ہئی، ہک شادی دی کانڈھ ہا، نہ آیا، ول کہیں پچھا، ملک خیر ہئی؟ آکھے، جی اسیں تہاکوں تاں پتہ ہے، جیڑھے ݙینہہ تہاݙی شادی ہئی پئی، ہوں ݙینہہ ساݙی زمین دا حساب کتاب مارنا ہا۔ منشی خورشید آپیں لیکھا کر تے ساݙے حصے دے پیسے ݙیوا چھوڑیندے۔ جے میں ہوں ݙینہہ شادی آلے گھر آ ٻہندا، منشی کیا سوچیا جو یار، اے ملک کوں ہݨ ساݙے تے اعتبار نی رہیا، تہوں نمی آیا۔ اے تاں ہئی اعتماد، اتلا دید، لحاظ، بھرم، شرم، رکھ رکھاؤ، ہئی تاں لڳیاں توڑ چڑھدیاں ہن۔ ہݨ تاں کوئی ݙو چار پھیرے کتھائیں پاوے چا تاں ہمسائے پچھݨ لڳ ویندن، خیر ہے سئیں، جوان کیویں آیا ودے ہوندے؟ وت بھئی تہاݙا تیل پیا سڑدا ہوندے، وے تہاݙا کیا مطلب ہے؟ خیر سئیں، شادیاں خوشیاں ساݙے وسیب دا سݨہپ ہن، اے شالا نت ہوون پیاں۔ نینگر دول وڄدے ݙیکھ کریں ٹھڈے شکارے ٻہہ کڈھیندن۔ ڳالھیں چوں ڳالھ نکلدی ہے، ساݙی دور پرے دی ہک سکی پڑھ لکھ پئی، پچھے کرے نخرے، نخرے سوہݨے کوں ٹھاہندن۔ کوئی رشتہ مشتہ آوے سا پچھے کیڑے کڈھیا۔ ہاں جے میں ہیندے نال پرنیساں، منہ نہ متھا، جن پہاڑوں لتھا، منہ تاں سنبھالے۔ اماں، میں سوہݨا گھوٹ گھنساں۔ ویلھا ویہاندا رہیا، عمراں ڈھلدی ڳئی۔ ول مولوی روز مانی گھنݨ آوے تاں اونکوں آکھے، حافظ صاحب آ، میݙے کیتے دعا کیتی کر، میݙا کتھائیں سانگا بانگا تھی پووے ہا۔ حافظ جوڑ دے پتر ہوندن۔ خیر، اے ٻیا موضوع ہے۔ وقت ہا سئیں بہاریں تے راج ہا، حوراں پریاں ٹولے ٹولے۔ اور ہݨ کوئی بݨ جوݨ ہار سنگار کر کے جلے نینگر ٹریا، پچھے دھرتی تے پیر نہ آوے سا۔ کھل ٹھکارے، سیندھاں مانگاں، ایں ساری کھیݙ اچ سادگی ہئی، سݨہپ ہئی۔ کاکا رل ڳئے ہیں۔ ماضی دے سارے سݨہپ ݙیہدے ݙیہدے اکھیں دے اڳوں اوڈھر تھی ڳئن، کھوہ پوریج ڳئن، نئی مر ڳئن، پدھر آباد تھی ڳئن، دریا دے ٻیلے مک ستن، محبتاں مک ڳئن۔ ہݨ ہئی جیڑھی جھٹ پٹ تے فٹو فٹ آلا کم آ رہی ہے۔ باقی او خوشیاں نہیں رہیاں، او ڳالھیں نہیں رہیاں۔ خیر، ڳالھ میں کریندا ٻیٹھام شادی دے اتے، تے اے نائی مارکے دا شادی دے اتے وݙا کردار ہوندا ہئی۔ چاچا خادم نائی سویرے سویرے جناب حاضر ناظر ہووے، ول جناب آ کے ٻاہروں شادی والے دے گھر دے ٻاہروں سݙ ہکل ݙیوے ہا، اوئے چھوہرو، آؤ اے، کھٹڑے بسترے چا آؤں۔ ول جناب او اڳوں تے پلٹݨ پچھوں، گھر گھر ونڄ ہکل ݙے، کھٹڑے بسترے اڳاڑ، ݙینہہ لہݨ کول پہلے لکڑ کاٹھی کٹھا کرے ہا، دیگاں مرچ مصالحے، مہماناں دی بھال سنبھال، ول جناب دیگاں پکاوے ہا، نال نال سنگت کوں وی وارا ݙتی راہوے ہا، ٻولی ٻاشی، کھل ٻٹ کوڑ، ایندے اچ ہی پورا چودھاروں منہ مار گھنے ہا۔ دیگر ویلے جناب سپیکر آلا سݙیج آیا، کہیں ککر، ٹاہلی، شرینہہ، پپل دی ٻسانگی دے وچ جناب سپیکر ٹنگیج ڳیا، بھر دو جھولی قوالی شروع تھئی تے پچھے ونکو ونکی دے ڳاوݨ، عنایت بھٹی، نور جہاں، عالم لوہار، عطاء اللہ، منصور ملنگی مارکا مقابلے دے اتے چھٹ پوون ہا۔ مقابلے اچ ویلاں ݙے کے تے جناب ناں ہکواون ہا۔ حاضرین محفل، یہ 10 روپے، 10 روپے خان اللہ وسایا کھیڑا کھوہ نائی دے ٻہݨ آلا سپیکر آلیں کوں انعام کردا ہے، سہرے ڳاݨے آلیں دے ناں تے جناب دا شکریہ۔ بھائی چاچا اللہ وسایا جانی، توں جتھاں ہیں اپݨی پسند the record we میرا جانی سݨ گھن۔